الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وآله وسلم۔ میݙے نبی سئیں ارشاد فرمائے، نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمائے، ٹھیک ہے، وݙے لوکاں دے نا جیڑھیاں ڳالھیں ہوندن نا، تاں ول بڑی توجہ نال سݨݨا چاہیدے۔ تے ساݙے نبی سئیں دی تاں ول شان ہی وݙی ہے، اور اللہ توں بعد اگر کائنات وچ سب توں وݙا ہے تاں او ساݙے نبی سئیں ہے، آپ توں ودھ کے ٻیا کوئی وݙا نہیں۔ نبی سئیں ارشاد فرمائے کہ ولخلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك، المسك۔ اے جیڑھا اساں روزہ رکھیندے نا، روزہ بس صرف ساݙے اندر کمی اے ہے کہ ساکوں اہمیت دا پتہ کائنی، اہمیت دا پتہ کائنی۔ ورنہ اللہ پاک نے جو روزے دار کوں مقام تے عزت بخشی ہے نا، اوندی تاں کوئی مثال ہی کائنی۔ ہک الگ انوکھا اللہ نے عجیب ہک پیار روزے دار نال رکھے ہوئے۔ نماز اپݨی جا تے، باقی عبادات اپݨی جا تے، لیکن روزے دا کوئی اللہ پاک نے ہک عجیب پیار رکھے۔ جیڑھی میں ہݨ ڳالھ کریندا پیا نا، ہیں توں تساں اندازہ لا گھنسو کہ اللہ دے نزدیک روزے دار کتنا عزیز ہے۔ صرف ہیں ڳالھ توں، چھوٹی جئی ڳالھ۔ حضور فرمائے کہ روزے دار جیلے روزہ رکھیندے نا تے او اوندے منہ دے اندر بو پیدا تھیندی ہے، بو۔ او ساری ݙیہاڑ بکھا رہندے نا، تریسا رہندے، تے اے معدہ تھی ویندے خالی۔ جیلے معدہ خالی تھی ویندے، تے ول اوں دوران ہک گیس یا ہوا دا خروج دماغ آلے پاسے، سر آلے پاسے، تاں ول او اوندی وجہ کولوں منہ دے اندر بو پیدا تھی ویندی۔ ایندی مثال ایویں ہے جیویں ہݨ بندہ رات تاں سمدے۔ ہݨ جیلے رات سمدے، او کلولی کر کے سمدے، لیکن جیلے سویرے اٹھدے تاں او چیک کرے نا، اوندے منہ دے اندر بو ہوندی ہے۔ ہیں وجہ کولوں آہدن کہ بھئی جیلے بندہ اٹھے تاں کوئی شے وی اگر کھاوے تاں کلولی کرے۔ اوندی وجہ وی ایہا ہوندی ہے کہ او رات کوں معدہ جیویں جیویں خالی تھیندے ویندا، ٹھیک ہے نا، تے او ہوا دی وجہ کولوں جیڑھا ہے منہ دے اندر ہک بو پیدا تھی ویندی ہے، ٹھیک ہے۔ اچھا، اے پسند کائنی، اے چیز خود بندے کوں پسند کائنی۔ خود جیندے منہ دے اندر اے کیفیت پیدا تھی ونڄے نا، او کجھ کھاوے، یار میکوں کلولی تاں کرݨ ݙے، یار میں ہݨ اٹھیاں، میکوں کلولی کرݨ ݙے، میں ول اے چیز کھاساں یا میں ول اے چیز پیساں۔ تو گویا کہ بندہ پہلے اٹھسی، او کلولی کریسی، اچھے طریقے نال مسواک کریسی، تاکہ میں رات کوں جو ستا پیا رہ ڳیاں تاں میݙے منہ چوں بو ختم تھی ونڄے۔ اے عموماً انسان دی فطرت دے اندر شامل ہے، اور اے تھیندا ایں وجہ کولوں ہے کہ معدے دے اندر جیویں جیویں معدہ خالی تھیندا ویسی، ٹھیک ہے، منہ دے اندر اوویں بو پیدا تھیندی آسی۔ ڳالھ سمجھ آ ڳئی؟ ایہا کیفیت پیدا تھی ویندی ہے ݙینہہ دی۔ کیرلے، جیرلے بندہ روزہ رکھیندے، وقت گزردے ویندا، پیٹ خالی تھیندے ویندا، پیاس، بکھ، اے محسوس تھیندی ویندی ہے، تے منہ دے اندر ہک بو جئی پیدا تھیندی ہے، جیڑھی خود بندے کوں اچھی تاں نہیں لڳدی، لیکن اوندے متعلق اللہ کیا ارشاد فرمائے۔ بس ڳالھ میں مکیندا پیاں، بندے کوں اچھی نہیں لڳدی، لیکن اللہ کیا فرمیندے ایں بو دے متعلق، جیڑھی روزے دی حالت دے اندر روزے دار دے منہ دے اندر پیدا تھیندی ہے، ایں بو دے متعلق اللہ کیا فرمیندے؟ اللہ فرمیندے کہ أطيب عند الله من ريح المسك۔ مشک و عنبر ہک خوشبو ہے، مشک و عنبر۔ کستوری جیکوں سݙیندے ہیں اساں، کستوری خوشبو۔ تے او کستوری لا گھنو نا، کستوری، اے کستوری بزرگو تساں بہتر ڄاݨدے ہوسو، اے ہرن جیڑھا ہوندے نا، ہرن، ہرن دی جیڑھی ناف ہوندی ہے، ناف، نافا سݙیندے نے اوکوں، اوندے اندر میل جئی پیدا تھیندی ہے، ٹھیک ہے نا؟ اوں میل کوں جے لوگ کٹھا کریندن، جیڑھے جوہری لوگ ہوندن، تے او خوشبو ہوندی ہے۔ او کیا ہوندی ہے؟ خوشبو ہوندی ہے۔ ناف وچوں، اے ہرن دی ناف وچوں نکلدی ہے۔ ایں وجہ کولوں ایکوں جیڑھا ہے، اے کستوری نافا ہی آکھیا ویندے۔ ٹھیک ہے۔ ایندی وجہ اے ہے کہ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام جݙݨ زمین تے تشریف گھن آئے نا، تے سب توں پہلے جیڑھا جانور ونڄ کے حضرت آدم علیہ السلام دی زیارت کیتی ہئی، او ہرن ہئی، تے آپ نے پیار دی وجہ کولوں جو ہتھ پھیریا، او ہرن دے اتے اللہ دی برکت اے تھئی، اوندے ناف دے اندر جیڑھی میل ڄمدی ہئی، اللہ پاک دنی جیکوں اساں سݙیندے ہیں، ٹھیک ہے نا، جیڑھی ڄمدی ہئی میل، اللہ سئیں اوکوں کستوری بݨا چھوڑیا ہئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور اے بڑی مہنگی وے کستوری۔ ٹھیک ہے نا، اے 40، 40 ہزار، 50، 50 ہزار تولہ کستوری، جیڑھی اوریجنل کستوری ہے۔ ڳالھ سمجھ آندی پئی؟ اوریجنل کستوری جیڑھی ہے، اے ہرن دے ناف دے اندر، نافا سݙیندے نے اوکوں، دنی اساں سݙیندے ہیں سرائیکی دے اندر، اوندے اندر پیدا تھیندی ہے، تے اتھوں جیڑھی برآمد کیتی ویندی ہے نا، اوکوں کستوری آہدن، ٹھیک ہے، اے 40، 40، 50، 50 ہزار تولہ۔ ہݨ تاں پتہ نہیں، میں ٻہوں پہلے دی ڳالھ ٻیٹھا کرینا وے۔ تے اللہ فرمائے، میرے نبی سئیں فرمیندن، اللہ فرمیندے کہ روزے دار دے روزے دی حالت دے اندر جیڑھی بو پیدا تھیندی ہے، اللہ دے نزدیک اوں کستوری کولوں وی اللہ کوں زیادہ پیاری لڳدی ہے۔ اوں کستوری کولوں وی اے بو اللہ دے نزدیک زیادہ خوشبودار ہے۔ اللہ دے نزدیک زیادہ خوشبودار ہے۔ اے آخر کوئی مقام تاں ہے نا، جیکوں بندہ اچھا نہیں سمجھدا، اللہ اوکوں کستوری تے مشک و عنبر کولوں وی زیادہ خوشبودار قرار ݙیندے۔ حضرت موسیٰ علیہ السلام کوں حکم ملیا کہ 30 روزے رکھ کے میرے کول کلام کراݨا ہو۔ کوہ طور دے اتے۔ کتی روزے رکھ کے؟ 30 روزے۔ موسیٰ علیہ السلام 30 روزے رکھے، جلے آخری روزہ آیا، مسواک شسواک کیتا ذری، بݨیا بھئی اللہ کول جو ویندا پیا کلام کرݨ کیتے، کپڑے شپڑے بہترین پاتے، خوشبو لائی، جلے پہاڑی دے قریب ڳئے تے اللہ سئیں دی طرفوں آواز آئی، موسیٰ رک ونڄ، ونڄ 10 روزے ٻئے رکھ آ۔ اے باری تعالیٰ تاں ایندا 30 دا وعدہ کیتا ہئی۔ فرمایا، میں وعدہ تاں 30 دا کیتا ہئی، جلے اے 30 ݙینہواراں توں روزے رکھ کے آئے نا، تے آخری روزے جیڑھا توں مسواک کیتے نا، تیݙے منہ دی بو تھی ڳئی ہے ختم، جیڑھی روزے دار دی منہ دی بو ہئی، او تھی ڳئی ہے ختم۔ تے میکوں او کستوری مشک عنبر کولوں وی زیادہ خوشبودار لڳدی ہے۔ ہیں؟ تے تیں اوکوں دور چا کیتے، ونڄ ہݨ 10 ݙینہواراں ٻئے روزے رکھ کے آ، تاکہ او کیفیت ول پیدا تھی ونڄے۔ اللہ پاک نے اے روزے دار کوں صرف مقام عطا کیتے، باقی۔